الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما. بسم الله أعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهمة وكل عين لامة وأعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهمة وكل عين لامة وأعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهمة وكل عين لامة وأعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهمة وكل عين لامة وأعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهمة ومن كل عين لامة بسم الله الرحمن الرحيم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك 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 وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يحفظ فوق الحق وبدل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وانتصروا بصالح قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلماته ولو كره المسلمون ولو كره المظلمون ولو كره المظلمون ولو كره المسلمون ولو كره وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى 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 بسم الله الرحمن الرحيم يا معشر الجن يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان ব্যথা কি উঠতেছে না গালের দিকে যাচ্ছে না أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان بسم الله إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأطيعوا المسلمين أينما تدعوا يأتيكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما سكتوا يأتيكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما سكتوا يأتيكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما سكتوا يأتيكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما سكتوا يأتيكم الله جميعا إن الله على كل شيء قدير يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم أشواط من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس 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 من الجنة والناس
من الجنة والناس من الجنة والناس من الجنة والناس من الجنة والناس من الجنة والناس মানুষের শরীর খারাপ লাগতেছে বেশি আসছে না أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبدل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 سحر ما جئتم به السحر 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 سحر ما جئتم به السحر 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 إن الله سيبطل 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 إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلمات ولو كره المؤمنون ويحق الحق بكلمات ولو كره ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره ولو كره المسلمون ولو كره ولو كره المسلمون بسم الله الرحمن الرحيم الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنه ولا نوم له في السماوات وما في الارض يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فالحق وبدل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلمات ولو كره بكلمات ولو كره الحق بكلمات ولو كره المشركون ولو كره المؤمنون ولو كره ولو كره ولو كره ولو كره ولو كره ولو كره المؤمنون ولو كره المؤمنون ولو كره ولو كره ولو كره المؤمنون ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره ولو كره المسلمون ولو كره ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره المسلمون ولو كره ولو كره ولو كره المسلمون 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 ولو كره ولو كره ولو كره ولو كره المسلمون بسم الله الرحمن الرحيم إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا يا معشر الجن يا معشر الجن يا معشر الجن يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم شواظ من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن يا معشر الجن يا معشر الجن جن يا معشر الجن يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكم شواظ من نار ونحاس فلا تنتصرون فبأي آلاء ربكما تكذبان بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله على بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة بسم الله الرحمن الرحيم إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا يا أرحم الراحمين الله بكم شكرا مولا شمس তোমার এবং তোমার يا أرحم الراحمين যেমন যত সব যত দান করা হয়েছে আল্লাহ দিতে দান করা হয়েছে আল্লাহ সব দান কেটে দাও তৌফিক দান তোমার কোরআনে আয়াতের মাধ্যমে আল্লাহ সবগুলো কেটে দাও তৌফিক আল্লাহ মস্তিষ্কের জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করে হাতের তালু পায়ের তালু থেকে মাথার তালু পর্যন্ত যত জাদু আছে সব জাদুগুলো কেটে দাও তৌফিক দান তো ইয়া আল্লাহ আশরাফ উম্মাহকে সুস্থ করার জন্য আমাদের আলিম দিতে আল্লাহ বিসমিল্লাহ وأوحينا إلى موسى أن علق عصاك فإذا هي تلقف ما يأفكم فوق الحق وبدل ما كان يعبد فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 سحر ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر إن الله سيبطل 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 سيبطل إن الله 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 لا يصلح عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلماته ولو كره المجرمون ولو كره المجرمون أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة বমি করো সমস্যা নাই বমি করলে বমি হতে পারে أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة يا أرحم الراحمين আল্লাহ সমস্ত প্রকার সমস্ত অঙ্গগুলো জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করুন ইয়া আরহামার রাহিমিন وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أم أبرموا أمرا فإنا مبرمون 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 إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا মানে হাতে পায়ে ঘাড়ে ব্যথা হচ্ছে না খালি গলায় খালি আছে কেন একই ব্যথা শব্দ ঘুরে বেড়াচ্ছে أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله لا إله إلا الله شيء من ذلك السماء والسميع العليم يا أرحم الراحمين
Ya Allah, জিনদের পক্ষ থেকে যে জাদুগুলো করেছে আল্লাহ, সব জাদুগুলো কেটে দেন, তৌফিক দান করুন। কোরআনের শক্তি আল্লাহ, আমাদের কোনো শক্তি না, আমরা কোনো জালিম জিনের কাছে সাহায্য চাচ্ছি না, এখন আমরা তোমার ইবাদত করে তোমার কাছে সাহায্য চাচ্ছি না, আমাদের সাহায্য করি ইয়া আরহামার রাহিমিন। নাসরুম মিনাল্লাহি ওয়া ফাতহুন করিব, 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 নাসরুম মিনাল্লাহি ওয়া ফাতহুন করিব। বিসমিল্লাহির রহমানির রহিম। وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن كل عين لامة. وأعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهم ومن شيطان وهم ومن كل عين لامة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا ما يلقف الحق بدل ما كانوا يعملون فغلبوا ذلك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون رب موسى وهارون. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر سحر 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 ما جئتم به السحر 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 إن الله سيبطل إن الله سيبطل إن الله لا يصلح عمل المسلمين ويحق الحق بكلماته ولو كره المسلمون ويحق الحق بكلماته ولو كره المسلمون ويحق الحق بكلماته ولو كره المسلمون ويحق الحق بكلماته ولو كره المسلمون. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلماته ولو كره المسلمون ويحق الحق بكلماته ولو كره المسلمون ويحق الحق بكلماته ولو كره المسلمون. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى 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 ولا يفلح الساحر ساحر حيث أتى. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم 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 ولهم عذاب الحريق ولهم عذاب الحريق ولهم عذاب الحريق حريق حريق ولهم عذاب الحريق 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 حريق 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 ولهم عذاب الحريق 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 حريق ولهم عذاب الحريق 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 ولهم عذاب الحريق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء ولا في السماء وهو السميع. بسم الله الذي لا يضر مع اسمه شيء ولا في السماء وهو السميع. بسم الله الذي لا يضر مع اسمه شيء ولا في السماء وهو السميع. بسم الله الذي لا يضر مع اسمه شيء ولا في السماء وهو السميع. أعوذ بالله السميع العليم من الشيطان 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 الرجيم شيطان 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 الرجيم. وأعوذكم بكلمة الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. وأعوذكم بكلمة الله التامة من شر ما خلق. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد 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 في العقد. জাদুর গীতগুলো করে দাও ইয়া আরহামার রাহিমিন। আমরা জাদুর গীতগুলো করে দাও, গীতগুলো ধ্বংস করে দাও, গীতগুলো ধ্বংস করে দাও।
ইয়া আরহামার রাহিমিন, ইয়া আরহামার রাহিমিন, ইয়া আরহামার রাহিমিন। আল্লাহ তোমার কোরআনের শক্তি, আল্লাহ তোমার নামের উসিলা আল্লাহ জাদুর গিফটগুলো কেটে দাও ইয়া আরহামার রাহিমিন। ফিল উকাদ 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 في العقد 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 الذي يوسوس في صدور الناس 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 في صدور الناس في صدور الناس في صدور الناس في صدور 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 في صدور في صدور في صدور في صدور في صدور الناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس من شر الوسواس من شر الوسواس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس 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 فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم حلقوم فلولا إذا بلغت الحلقوم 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 দিছে তুমি যাবেন আস্তে আস্তে জোরে বসে দেখি আসছে না আমি ডাক্তারের কাছে নিয়ে দরকার সিনিয়র কোচিং দেন কোরআন শরীফ পড়তে আরো বেশি খারাপ লাগে তাই বলছি কমতেছে না আস্তে আস্তে কমে যাবে না তাহলে শুনতে থাকো চলো أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أهلا وسهلا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمة الله التامة من كل شيطان وهامة من كل عين لامة أعوذ بكلمة الله التامة من كل شيطان وهامة من كل عين لامة أعوذ بكلمة الله التامة من كل شيطان وهامة أعوذ بكل عين لامة عين لامة بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأكلون فوقع الحق وبدل ما كانوا يعملون فغلبوا ذلك وانقلبوا صاغرين وهم يتصاعدوا ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 سير ما جئتم به السحر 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 إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل ما جئتم به السحر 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 إن الله سيبطل إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلمته أجلس بجلس المنس আমি চলে গেছে কিন্তু মনে হচ্ছে কম বাইরে ঠিক আছে بسم الله الرحمن الرحيم فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم يا أرحم الراحمين অন্তরে বলার জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করো অন্তরে জাদুগুলো কেটে দাও তৌফিক দান ইয়া আরহামার রাহিমিন ইয়া আরহামার রাহিমিন আল্লাহ বুকের যতগুলো জাদু আছে সবগুলো কেটে দাও তৌফিক দান করো ইয়া আল্লাহ ঘাড়ের জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করো মস্তিষ্কের জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করো পায়ের তালু থেকে মাথার তালু পর্যন্ত যত জাদু আছে সব জাদুগুলো তোমার কোরআনে সমস্ত জাদুগুলো কেটে দাও তৌফিক দান করো বিসমিল্লাহির রহমানির রহিম فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم حلقوم فلولا إذا بلغت الحلقوم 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 بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم فلولا إذا بلغت الحلقوم
وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون رب موسى وهارون رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر سحر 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 ما جئتم به السحر ما جئتم به السحر ما جئتم به السحر إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل إن الله سيبطل إن الله لا يصلح عمل المفسدين عمل المفسدين إن الله لا يصلح عمل المفسدين ويحق الحق بكلماته ولو كره المجرمون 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 مجرمون ولو كره المجرمون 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 وامتازوا اليوم أيها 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 المجرمون أيها المجرمون مجرمون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق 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 আয়াতুল কুরসি পারো না মুখস্থ আছে না আস্তে আস্তে পড়ো মনে মনে পড়ে নিজের শরীর বন্ধু ধ্যান নিয়ে পড়ো বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহিল্লাযী লা ইয়াদুররু মা'a ইসমিহি শাইউন ফিস সামা'i ওয়া হুয়া আস-সামি'উল 'আলীম বিসমিল্লাহিল্লাযী লা ইয়াদুররু মা'a ইসমিহি শাইউন ফিস সামা'i লা ইলাহা ইল্লাল্লাহু ওয়াহদাহু লা শারীকা লাহু ওয়াহদাহু লা শারীকা লাহু হামদান আলা কুল্লি শাইইন কাদির বিসমিল্লাহ وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا فلما ألقوا قال موسى ما جئتم به السحر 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 إن الله لا يصلح عمل المسلمين ويحق الحق بكلمته ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره হয়ে গেছে পড়া ভর্তি কষ্ট আছে গলা ব্যথা করতেছে আগের মতো ব্যথা করতেছে নাকি এমনি ব্যথার মানে গলা চাপলে যেরকম ব্যথা লাগে পরে ব্যথা লাগতেছে এরকম ব্যথা লাগতেছে নাকি আগের মতো ব্যথা কষ্ট আছে এখনো আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির তুমি না জিম দিলাম আগের মতোই আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির বিসমিল্লাহির রহমানির রহিম نعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة من كل عين النار أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة من كل عين النار এই দোয়াটা পারো না মুখস্থ করাইছি আউযু আমার সাথে পড়ো আউযু বিকালিমাতিল্লাহি তাম্মাতি মিন শাররি মা খালাক আউযু বিকালিমাতিল্লাহি তাম্মাতি মিন শাররি মা খালাক আউযু বিকালিমাতিল্লাহি তাম্মাতি মিন শাররি মা খালাক আউযু বিকালিমাতিল্লাহি তাম্মা মিন কুল্লি শাইতানিন ওয়া হাম্মা ওয়া মিন কুল্লি আইনিন লাম্মা